تقبلوا فنوانا مكتال تركوا زغركم تعزبتنا خميت وعلون لو مربع 10 مجابيت في جماعة فرنسا دالوا هاجراونا هاجراون زينات حيزلكم قريبة ذلهو أديب عبدي المكتالكم بخبرنا عدمكم فلما أرسلتنا منيستر عثمان صالح أبي إرسلان مدبرون دبلوماسيات مبريهبو أمنو زباتات سنعفن لك محرن أم مهرن مستمهرن تطبقه سلطنات واهمو أب طهران وزبا سلعات تكامنت محبرة أقربلوت عبيتها مزقيبو روسيان أمريكان أب تحت غرطة عاد زكايد متكعتات كقوانات أبسن على جحيان أب إسرائيل لا وش متكازان زكايد زول حدش متكعت زكاهم سفيح سلما وسلفي تخيدو بريزيدنتات كونغو رواندان أم براغ كفال كونغو فزوب سمكوراس توكسي كجبر زويعم زرزر زينام منستر قدات وزايات عثمان صالح حبير سران المدبرون امباسادراتن دبلوماسياتن كمون حلفت كالات ودب حبرات هاجرات مال 10 شمونت مغابيت اماكلاي بيت صفات نايت منستر مبرهيبو نسدالو صبصاب غير مسكل غرس غير كاولواي እቲ መግለጺ ነቲ መንግስቲ ኤርትራ ንኩናት ምስ ኢትዮጵያ ይዳለሎ ዝብል ክስ ንምንጻግ ደግሲ ምምጥጣር ኢትዮጵያን ኣፍ ደገ ባሕርን መደበር ባሕርን ንኹሉ ዝሰዓበ ዲፕሎማስያዊ ዘመተን ብጽኑዕ ንምኹናን ከምኡውን ንስምምዕ ሰላም ፕሪቶሪያ ዝምልከት መብርሂ ንምሃብ ዝዓለመ እዩ ኤርትራ ናጻ ሓራን ልኡላዊትን ሃገር እያ ዝበለ ሚኒስተር ዑስማን ነዚ ዘየኽብር بزخونة هاجر أكال يخون جوجيلا زوهاب مجلسي تخطاخط راي زيكونه متحسك أيح مسمرون كم زخونة بمنصار نا إثيوبيا حلم واننت أفدق بحرن نعو تختيل زخيد زيناوي دبلوماسيون وتهدراون عندراتات حقاوي يخون بوليتيكاو مسرت كم زي بلو قليسو نكسي هلا وسراويتي إرترا أبتقراي بزملكات منستر عثمان سراويتي إرترا دحر توقع أور حدار كل تشحن إسران كلتن نابتي بأحقراو حقز تفلتن استرقاقسن لأولاوي دوباتو كم سفر أنسيرو فدر الله منقسي إثيوبيا سراويتي إرترا بمسرت ناي موداتان كأيادن وسان كوميشن دوب أبتي لأولاو قزاءات إرترا مخانو بأحقراو حقز استرقاقس دوباتو كم زركب سلز فلت بزعبه الله سراويتي إرترا أبي إثيوبيا قالوا انتخون تزاريبو كم زي فلت أرديو منستر عثمان نسممع سلام بريتوريا عمل كتاب زهاب مجلسي منقسي إرترا اتي سممع وشتاو قداي إثيوبيايو إلو سلزامن أبتي مسرح متأزتاو كقبر دليت يخون مدب كم زي بلو أنسيرو بتوسخ دما منقسي إرترا أبتي أمونغوك زيو من محدار تقراين هو حاتن زلو وشتاو قريشت زخون ترا كم زي بلو بمرقاز بزعبازي نزقرب كسي بصنع كم زنسقو أفليتو أما وداتا منستر عثمان أهقراو محبر السب بحفشا ودب حبرات هاجرات بايتل صدتا حبرات منقسات أمريكان حبرات أوروبا عندما بفلاي إثيوبيان توصدو نهاجراوي دحنث لولاو نثن قزعتا وحد نثن زتحس سقمتي كخننن كابا قوقوي كمارك قطبن تمحسينو سنعفى بقوع محدر أبيات تمرتن وحسا قواب مسرح مهار مستمهارن أمر قازو تقوره سلطنة توهيبو إذا بعصر تحمشن 10 شدش مقابيت توهاب سلطنة محدر أبيات تمرتن تلو أم مسرح مهار مستمهارن أبيات تمرتن قاتم زخل حدقاتاتنا قوابات علاليون أبركتو ممهرانن ولدن أم إلي حدقاتات أبيات تمرتن تمهارون كمون ترى ممهرانن حبر السبن أم خصواس بقعات مهارو زولو زعباتات زتغال لينيروم أب سلطنا خمسة لسان شموت سنوات التمرت توازور اسم مهران حلفت سن مرنان أما حدرت أبيات التمرت ساتفهم حلف أبيات التمرت نوزوا سنعفن من عمر الدين محمد ناقدا سنة سلطنا بتقاس سلطنة بقبري كسرح له أتحساسيبهم سلطنة بوغنوم سلطنا نتنحهم تمكروز درع مخان بمحبر كم زع عين السلطناتات ببدرج أخد بتلابيم بتمساسلي بيت تحفت محبر ممهران نمنو زوادك محرة أبسن ممهرنان ميلاتات من حللاف فلتاتن ذاتكور السلطنة بعصر تحمشن 10 شدش مقابيت نسلسان شدش ممهرانن سوبرفايزراتن مع كلاين درجاتات وديبوم
اتبقندو ابسن مهرنا وانكو انجليز زتكور سلطنا نتو ممهران اب علتا وسرحهم زحجزهم مخانو زحبر حلاف بيت صحفت ممهر سلام تخسته عقمن بقعه الممهران كب مبال بعتو بسرحلو مدب كم زغنا غليصوم سلطنت بوغنم ببدرجهم ببعودون زودب سلطناتات بزلعله كدفالو تمحسينهم اب طهرا نوزبا سلعه كايد بصنحه صعري تتقامنس محبراዊ አገልግሎት እቤት አመስጊቦ ወኪል ኤሪና ቀዳው ተወልደን ዘዳሉ ጽብጻብ አብርሃም አንድ ማርያም ከወርባይ አም ምሕዳር ከባቢ طهራ ንውዘባ ሰልዓ ቀጻልነት ትካላት ማሕበራዊ አገልግሎት በመውሓስ ተጠቃምነት ሕብረተሰብ ንምዕባይ ዝካየድ ዘሎ ጻዕሪ እወታው ውጽኢት ይርከበሎም አማሓዳርቲ ምሕዳር ከባቢ አቶ መሐመድ እስማኤል ሐምድ አብዛሃቡ ሓበሬታ ምንጭ ጽሩይ ስተማይ መደበር ጥዕናን ክሳብ ማእከላይ ደረጃ እትምህር ቤት ትምህርትን በመውዳዱ ህዝቢ በቀረባ መሰረታዊ አገልግሎት ዝረኽበሉ ባይታ ተፈጢሩ ከም ዘሎ ብምጥቃስ ሕጽረት ናይተን ትካላት ንምምላእ ተበግሶታት ይውሰድ ከም ዘሎ አረዲዩ አካየድ ስራሕ አቶ መሐመድ ዓሊ ሐምድ በወገኑ ትካላት ማሕበራዊ አገልግሎት ንምምዕባልን ቀጻልነትን ንምውሓስን ህዝቢ ገንዘቡን ጉልበቱን አዋሂዱ ይነጥፍ ከም ዘሎ ሓቢሩ حلاف مدبر طعنا طهرات حقاقاز النرس محمد إدريس عثمان بقدو اتا مدبر طعنا نبرت محدارات كبابي طهران غرغر غرسن كمون كاب كبابيتات عفيونن باقلان نزموصو اقول قلو سلأتهب تعاقي كم زلوا بمتقاس كم بزوه زدو زلو ناي مسفح تبقسو زصونو حم صبت كم زقالل أرديوم እቶም አማሓደርቲ አመወዳእታ ዜጋታት አውሑ ስፍራት ተጠርኒፎም ዝተማሓየሸ መነባብሮ ዝመርሑሉ ባይታ ንምፍጣር ጨንፈር ሃብቲ ማይ ዞባ ጋሽ ባርካ ቀረብ ማይ ምምሕዳር ከባቢ ጣህራ ናይ ምስፋሕ ተበግሶ ክወስድ አተሓሳሲቦም ምምሕዳር ከባቢ ጣህራ ንዓድታት ጣህራ ጻዕዳ ጣህራ ጸሊም ኣብ ዓምርን ብሮጀዲን ዝሓቁፍ ኮይኑ ኣስታት 5800 ነበርቲ ኣለዎም نبرت محدار كواب الدق زرقون وزباعات تكليزان عقمتاتهم مواهيدهم كاب كند مسمر اسمر آخرين ناب عدم زوتون حمد سرقاي سرح له از بدا قف ماشينر سرح زلو 10 متر وقفحن 3 كيلومتر نوحاتن زلو سرقاي مستزازمه اب علتها محبر قطبا هيوتهم زرخبو اقلقلوتاتن مسترو 5 فتر لهم نبرت قليتهم نتسرح خابز مرحو زلو مياوين مهندس برخت محرتا بتي امزنا استمركوس سرح بحيال تصادفو زبي اب درجه مزام بزيحو زلو حبيرو حلاف جنفر كالاي درجات زرقاتات زبعان سباتو هاي لسفا بقدو تعيو مزملكتهم اكلاتن كوبانياتاتن توهيدكا بصبغي سلاسل كم زلو بمغلاص بهزبن استوزده تبغسو مغيسوم اما حدار نوزبع تكريزان ليتنال كولونيل ايمان مبراهتو دمان برتب زلو مهدت كال عبيل معتاو سراح كتكبرو خمس خلو ازي هي مسكر كم زخونه تقيسو ستم مهدتهم زحيل غزلو تلابيوم حانت خل 10 حدا من حدارات كباب نوزبع تكريزان زخونه دك زرو 1386 نبرت اللوا مدبرات بوليس نوزباتات بارنتون فورتو ساوان ترى حزبي امكل خلقبناتن بدلاتن نمعزاز سمينارات وديبو سنبرت ختما بارنتو استقبر ركب ازاز مدبر بوليس كابتن كيدان هايله ابت نوزواز غانن تريو غمن كونت زيله نتحالفو زرئن مقتا حبرت سب عقب بنبالن نغمنኛታት بمكلعن متحبارو كعزات حساسيبوم حلاف مرمرا قبن اتو عبيد تفهم كايل بوغنو قبنات كتكلاخلهم سلا زغلل بوليس ام براخ نقحات اتو كيري سرحهم زلو بمتقاس حبرتسب عينن اذن بوليس بمخان اجامو خبر كتا زغاخيرهم اذا خمزيلن كلهم نوزبا فورتو ساوام سنبرت محدرات كوابي سنكت كنابن غرماي كان نفس قبره تمساسار ركب ازاز مدبر بوليس نوزبا سرجنت ابراهيم عمر مكلخال قبنن مقصار قبنኛታትም زي نقح تساتف حبرتسب اد معنت كله سلا زيكل متحبار حزب بحبشاناي من نسياتن تمارون دما فلاي كعز تلابيوم ساتفت بقدوم بوليس كاب حزب حبريتها بزرخبوا اللوان قلطف قبر ملسي خب اتحساسيبهم زغلكم تعذب تسعب زيناتات وزاي دقيمنا نمكتالكم بخبر نعدم زينا وزاي بريزيدنت روسيا فلاديمير بوتينن بريزيدنت امريكا دونالد ترامبن كوينات يوكرين دون بال كم قداماي سغمت تحت غرز ساعات زكايد متقاعدات كوقارص افسمع 5 بصح تغليصو توم راحتي ابسمع زبصحوت مال 18 مغابيت لعلي 2 ساعات فرقان دحر زكايدو ناي تليفون زربيو زي كازي تقصدو بنبال زلا سلام نمرغاز تكنيكاو زرب بقلطف كجمر كم تسمامعو بيت صحفه وايت هاوس ابزوصو مغلص حبيرو كلتيم راحتين 30 معلتات صنح قصبتاون غزياون تقصدو ناي مبال سمع كغبر بامريكا بزغربه امامون كم زته يتحبيرو
ፕሬዝዳንት ፑቲን ዩክሬን ነትግዚያው ተክስደው ናይ ምባል ስምዕ ወታደራት አዳግም ንምውዳብን ንምዕጣቅን ንኸይትከመሉ አገደስ ነጥብታት ከም ዘልዓለን ኩናት ዩክሬን ሰላማዊ መንገድን መፍታሕ ቀን ንጠንቅናይ ትግጭት ምውጋድ ከም ዘድሊ ፀቂጡ ከም ተዛረበን ቤት ጽሕፈት ክረምሊን ገሊጹሎም ብዘካዚ ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝህቦ ወታደራዊ ደገፍን ስልያዊ ሓበሬታን ከቋርጾ ፕሬዝዳንት ፑቲን ፀዊዖም እዚ ከምዚልን ከሎ ብትርክብ ክልቲኦም ፕሬዝዳንታት ኣብ ጉዳይ ማእከላይ ምብራቅ ከምኡውን ዝምድና ሩስያን ኣሜሪካን ምሕያሽውን ተዘራሪቦም ኣብ እስራኤል በቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁ ዝምራሕ መንግስቲ ብ17 መጋቢት ኣብ ወሽመጥ ጋዛን ዘካየዱ ሓድሽ መጥቃዕቲ ዝቃወም ብሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዶም ኣብ ከተማ ተል አቪቭ ዝተኣኻኽቡ ብ10ታት ሓጫዓት ዝቑፀሩ እስራኤላውያን መንግስቲ ነቲ መጥቃዕቲ ደው ብምባል ንዝተበፅሐ ስምምዕ ምቁራፅ ተወሲን ምቕፃልን ዝተረፉ ጀሆታት ነፃ ንምውፃእን ክሰርሕ ፀዊዖም ይኹን እምበር ቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁ ሃገሩ ንሓማስ ምጥፋእን ንኩሎም ዝተታሕዙ ጀሆታት ነፃ ምውፃእን ዝብል ዕላማታት ክሳብ እተወቅዕ እቲ ሓድሽ መጥቃዕቲ ከም ዝቕፅልን ንሓይሊ ከም ዝኸይደን ኣጠንቂቖም እዚ ከምዚልን ከሎ ሰራዊት እስራኤል መጥቃዕቱ ኣውሽ መጥቃዛ ደው ከብል ጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣብ ከተማ ለንደን እውን ተኻይዶም ሰልፈኛታት መንግስቲ ብሪጣንያን መንግስቲ እስራኤል ዝገብሮ ዘሎ ወታደራውን ፖለቲካውን ደገፍ ደው ከብሎ ደጊሞም ፀዊዖም ብኻልእ ወገን ግብፂ ኩዌትን ባሕሬንን እስራኤል ኣውሽ መጥቃዛ ተካይዶ ዘላ መጥቃዕታት ንዞባዊ ሰላምን ምርግጋእን ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ኣጠንቂቐን መራሕቲ ሰለስቲአን ሃገራት ኣብ ዘካይዶ ናይ ቴሌፎን ዝርዝር መጥቃዕታት እስራኤል ንኣህጉራዊ ሕግን ንስምዕ ምቁራፅ ተኩስን ዝተሕስ ምዃኑ ብምሕባር ኣካል ናይቲ ኮነኢልካ ፍልስጤማውያን ናብ ስደት ንኸምርሑ ዝግበር ፈተነታት ከም ዝኾነ ወቒሶም ሰለስቲኦም ወገናት ፍልስጤማውያን ካብ መሬቶም ምዝባል ንዝግበር ፈተነታት ብምንጻግ ኣብቲ ዞባ ነባር ሰላምን ምርግጋእን ንምርግጋጽ ብምስራት ሃገረ ፍልስጤም እትእንኮ መንገዲ ከም ዝኾነ ኣረጋጊጾም ብዘይካዚ ሓያሎ ሃገራት ኤውሮጳ እስያን ማእከላይ ምብራቕን ነቲ መጥቃዕቲ ብምኹናን እስራኤል ናብ ስምምዕ ምቁራፅ ተኩሲ ክትምለስ ፀዊዐን ሰራዊት እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ዳግማይ ብዘካይዶ ዘሎ መጥቃዕትታት ዛጊት ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ልዕሊ 400 ፍልስጤማውያን ክቕተሉ እንከለዉ ልዕሊ 562 ከም ዝቆሰሉ ፀብጻባት ይሕብሩ ፕሬዝዳንት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ፌሊክስ ሼክስኬዲን ፕሬዝዳንት ሩዋንዳ ፖል ካጋመን ኣብ ምብራቃዊ ክፋል ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ህፁፅ ምቁራፅ ተኩሲ ክግበር ፀዊዖም እቶም መራሕቲ ነዚ ፃውዒት ዘቕርቡ እቲ ግጭት ኣብ ወርሒ ጥሪ 2025 ካብ ዝጀምር እንዳሓር ትማል 18 መጋቢት ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ኣብ ዝገበርዎ ናይ ፈለማ ቀጥታዊ ዝርብ እዩ እቶም መራሕቲ ድሕሪ ትርክብ ኣብ ዘውፅኦ ሓበራዊ መግለፂ እቲ ምቁራፅ ተኩሲ ቅፅበታውን ዘይቅድመ ኩነታውን ክኸውን ከም ዝግባእ ገሊፆም ብዘይካዚ ዘላቒ ሰላም ንምርግጋእ ተጀሚሩ ዘሎ ዘተ ንምቕፃል ተሰማሚዖም እዚ ዝርርብ ዝተኻየደ ዕጡቅ ጉጅለ M23 ብመንጎኝነት አንጎላ ምስ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ምዝታይ ንዝኣተዎ ስምምዕ ከም ዘቋረፆ ድሕሪ ምሕባሩ እዩ እቲ ካብቲ ማል 18 መጋቢት ኣብ ከተማ ሉዋንዳ ክጅምር ዝነበሮ ዝርርብ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊኡ ድሕሪ ዘፅደቆ እገዳ ከም ዘቋረፆ እዩ እቲ ዕጡቅ ጉጅለ ገሊፁ ኣብ ዝሓለፈ 2 ዋርሕ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ብዝተኻየደ ውግእ ኣስታት 8,000 ሰባት ከም ተቐትሉን ኣማይት ኣሽሓት ከም ተመዛበሉን ይሕብሩ መንግስቲ ፈረንሳ ምስ ጀርመን ኣብ ዘራኽብ ደባት ናብ ዝርከብ ወታደራዊ ማዓስከር ኣየር ኒኮላሳዊ ኣፅዋር ዝዓጠቓ ነፈርቲ ንምልኣኽ መደብ ከም ዘለዎ ገሊጹ ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ትማል 18 መጋቢት ኣብ ዝስማዕ መደረ እቲ ኣብ ምብራቓዊ ፈረንሳ ዝርከብ ማዓስከር ኣየር ነዘን ምዕቡላት ነፈርቲ ንምእንጋድ ምሕያሽ ከም ዝግበረሉ ነቲ መደብ ዝውዕል ልዕሊ 1.64 ቢልዮን ዶላር ከም ዝስላዕን ሓቢሮም ብዘይካዚ ቁፅሪ ወታደራውያን ሲቪላውያን ኣባላት ናይቲ ማዓስከር ብዕፅፈት ብምውሳኽ ናብ ኣስታት 2,000 ክብ ከም ዝብል ዝሓበረ ፕሬዚደንት ማክሮን ሃገሩ ተወሰኽቲ ነፈርቲ ውግእ ክትገዝእ መደብ ከም ዘለዋ ኣፍሊጦም እዚ ስጉምቲ ኣብ ኤውሮጳ ዘይርጉእ ፀጥታዊ ኩነታትን ወጥርን ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን ዓቕሚ ምክልኻል ምዕባይ ዝዓለመ ከም ዝኾነ ፕሬዚደንት ማክሮን ተወሳኺ ነፂሮም ቻንስለር ጀርመን ፍሬደሪክ ሜርዝ ኣብ ዝሓለፈ ቅርባ መዓልታት ፈረንሳ ኒኮላሳዊ ናይ ምክልኻል ዓቕማ ናብ ጀርመንን ካልኦት ኣባላት ኤውሮጳዊ ሕብረትን ከተስፍሖ ከም ትኽእል ሓሳብ ምቕራቡ ዝዝከር እዩ ይኹን እምበር መንግስቲ ሩስያ ከምዚ ዓይነት ውጥናት ተኸሲቱን ዘሎ ወጥሪ ዘጋድድን ግጭት ዩክሬን ሰላማዊ መንገዲ ንምፍታሕ ዝካየድ ዘሎ ፃዕሪ ዘዕንቅፍን ከም ዝኾነ እዩ ዘጠንቅቕ ዘሎ መንግስቲ ፔሩ ፀጥታዊ ስጋኣት ኣብ ርእሲ ከተማ ሊማ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ እዚ ን30 መዓልታት ከም ዝቕፅል ዝተጠቕሰ ድንጋጌ ብታ ከተማ ብጉጅለ ገበነኛታት ዝፍፀም ቅትለት እናሳዕረረ ድሕሪ ምምፅኡ ከም ተወሰነ ሰመዚ ፀጥታ ፔሩ ሓቢሮም ተወሳኒ ኣባላት ፖሊስ ሓይልታት ፀጥታን ሰራዊትን ኣብ ልዕሊ ገበነኛታት ኣድላይ ስጉምቲ ክወስዱ ዘፍቅድ ምዃኑ ተገሊጹ መሰረት ፀብጻባት ኣብ ፔሩ ዝሓለፈ 2 ዋርሕ ጥራይ ኣስታት 500 ሰባት ብጉጅለ ገበነኛታት ከም ተቐትሉ ተፈሊጡሎም ብዘይካዚ መጠን ጭውያ ክትራንን ዝምታን ኣብዚ ዓመት እዚ ከም ዝነሃረ እቶም ፀብጻባት ይረድኡ ፔሩ ምስ ምትሕልላፍ ዕፀ ፋርስ ተኣሳሰር ልዑል መጠን ገበናት ካብ ዝረኣየለን ሃገራት ደቡብ ኣሜሪካ
بعشر شو عتم قابيت عن موزامبيك سواسته حادقة هبولا ومعبل سبا ونواتهم كسارات توريدو بت حادقة زاقيت 10 شمون تسوات كم زموتون 10 تات كالو داهم تفيقهم زلون منقستاوي مجسات موزامبيك حبيرهم زي كازيب سنكت معبل على 7 شي حبايت انتكالاتن كاب سراح وصعب مخانو أستا شمون تمشي حسابات بقالوتات تسليم كم زلو تفليتو لعلق تشحن 500 كيلومتر زنوحاتو مسمر مقو عزيا مدري 5 عنو زحبرو تصابات تكالات مرتن تعنان بخبيت كم تحاسو يعرديهم بتحدقا بستهاسي خبابيتات تطنا ايوان حدقا دنقاقي تعوجة منقستي موزامبيك قدايات المرداء سراويت كم زوافر حبير اللوم موزامبيك كاب كتشن 10 عتن كساب كتشن 14 مزقات ما حدقاتات بوبلاو معبل لعل حد شحن 200 سوات كم زموتون بليونات دولار كتبا وخسارة كم زوردن تبزبات يتوسو زيناتات يغريتا ጸጥታው ሁኔታት ፓኪስታን በሰንክ ተደጋጋሚ ሲበራው ትሪዮታት እናንቆል ኮለ خمس መጸተ ገሊጦ ዝተሐበረ በ17 መጋቢት አባውራጃ ባሎችስታን ተፈጸመ ሲበራው መጥቃት በወህዱ 16 ሰባት ድሕሪ መውታሎም መትፍጻሜ ልዕሊ 30 ሃሎት ከም ዝቆሰሉ ዝሐበሩ ሰመዝ ጸጥታ ፓኪስታን ተወሳኺ መጥቃትን ምግታ ኃይልታት ጸጥታን ሰራዊትን ተዋፊሮም ከም ዘሎ አረዲዮም በ11 መጋቢት አባውራጃ ባሎችስታን ተፈጸመ ተመሳሳይ መጥቃት 31 ሰባት ከም ተቆትሉ ዝከሪዮም ባህሪያው ጸጋታት በሐበሻ ማዕድናት ድማ ፍላይ ሀብታም መሆና ኣብ ትግለጽ አውራጃ ባሎችታን ዝካየድ ተደጋጋሚ መጥቃዕታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍኡ ዝግለጽ ዜናታት ምዛም አርስታት ዜና ክደግመልኩም ሚኒስትር ዑስማን ሳልሕ ኣብ ኤርትራን ዝመደበሮም ዲፕሎማስያታት መብርሂ ሂቡ አምኑ ዘባታት ሰንዓፈን ደቀ መሐረን መምሃር ምስትምሃርን ዘተኮረ ስልጠና ተዋሂቡ ኣብ ታህራን ዞባ ሰልዓት ተጠቃምነት ማሕበራዊ አገልግሎት ዕቤታ መዝጊቡ ሩስያን አሜሪካን ኣብ ትሕቲ ቅርፂ ፀዓት ዝካየድ መጥቃዕትታት ክቋረፅ ኣብ ስምዕ በፂሐን ኣብ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛን ዝካየድ ዘሎ ሓዲስ መጥቃዕቲ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ፕሬዝደንታት ኮንጎን ሩዋንዳን ኣብ ምብራቕ ክፋል ኮንጎ ህፁፅ ምቁራፅ ተኽሲ ክግበር ፀዊዖም مركز خلكم تعذب تحفشاو زيناتات هاب سزازي ملو سلامك تالكم نمسكن مسترف مدواتنا نحدقكم بوغنا برحماتي